سلامت باتیں، اللہ شمارا سلامت کن۔ شما ہمے چیز بارہ بار بار جست کنگا کہ شہید عبدالکریم آدم جانی ہمے کہ شہر ما بستہ و 40 روچی پوریں و شہید عبدالکریم آدم جانی ہما کہ شہیدی ءَ را 40 سال و 40 روچ گوستہ۔ گڑا منی شعر 40 سال ءَ چہ بعد و شنگ و تالان بوت، انچ کہ شعر ءِ تہا ہم گوشتہ کہ ما سوچکانیں جمریں، چارشنبے ءِ سہب ءِ سریں۔ اے شعر ہما پیما کہ مئی ءِ ماہ ءِ 4 تاریخ بوتہ، چارشنبے ءِ سہب ءِ سر بوتہ، اے قصہ و واقعہ ہمے پیما بوتگ۔ اللہ شمارا سلامت کن، ہر چیز کہ است ہمے شعر ءِ تہا شما اشکنتہ۔ و شما اے چیز جست کنگا ایں کہ بلکیں اے شعر کہ اے پیما 40 سال ءَ چہ بعد چوشیں شعرے اگر جوڑ بوتہ، ایشی بارہ آئی پشت پداں گوں تو باریں حال حوال کرتہ نہ کرتہ، گوں تو رابطہ کرتہ نہ کرتہ، ترا شاباشی، تعریف و توصیف کرتہ یا نہ کرتہ، ایشی بارہ آوانی رضامندی بوتہ نہ بوتہ۔ و سلامت باتیں آوانا کہ منا گوشتہ چون شعرے تیار کن، و نہ کہ آوانی من جست پدا من شعر ءَ را تیار کرتہ۔ شعر من وت ہمے پیما جیڑتہ، وت ہمے پیما من شعر تیار کنائینتہ، تیار کرتہ، سرجم بوتہ۔ بلے آواں تنی وقت تا ہمے شعر ءَ 40 روچ گوستہ، بلے آواں کسا گوں من حال احوال نہ کرتہ تنی وقت تا۔ آوانی کرا سر ہم بوتہ، آئی پشت پداں تنی وقت تا برازک، گوارزک، نواسگ و نزدیک سیاد و عزیز الحمدللہ دراہ ہستنت۔ و سر وزیر و مشیر و چیئرمین ہم ہستنت۔ بلے تنی وقت تا منا ایشی بارہ کسا ٹیلیفون ءَ کالے ہم نہ کرتہ، وٹساپ ءَ ہم توار بندے دیم نہ داتہ۔ و شما ہمے چیز جست کنگ لوٹیں کہ بلکیں اے شعر کہ تیار بوتہ، آوانی وقت و دوریں و ضرور بلکیں چوشیں جہدے کہ دیما آہتہ 40 سال ءَ چہ بعد، و یک سوچنا تاں بندیکا آ شعر تہا در گہتگاں تو آرتگاں۔ و شعر انگتا مزن ایں، اے یک بہری شعر انگا مزن ایں، یک کتابی قدہ شعر کئے۔ بلے آوانی ہما مردماں پشت پداں تنی وقت تا گوں من گپ نہ جتا۔ و منا داد و انعام بیزار ایں، من گوں من ٹیلیفون ءَ گپ نہ جتا۔ و بلکیں داد و انعام ہما مردم کہ آوانی دیما انت یا ہما مردم کہ ہما ٹیما زی انت، دشمن مرچی دوست بوتگاں، ہما وانا بہر کن بدم، منا مدم۔ منی براسا 10 چکرا کاغذ وتی جمع کرتگ، انٹرویو داتا پہ یک کسانیں نوکری واسطہ نہ داتگی۔ ہما نوکری ہم نزینکا بوتگاں، نزینک اسپتال و اسکولانی بوتگاں، ہمیشانا دگہ دور دریں مردماناں داتگش و منی براس ہمودا نندوک بوتہ، منی براس چم چرگا بوتگاں، منی براس نام گون نہ بوتہ۔ و دنیا را بور شمسی ہما سولر داتگاں۔ و منا تنی وقت تا آپ ورگا پہ نہ داتگی۔ آواں وتی ہر سر داتا، بازا وتی ملکانی تا جتا، وتی ملک آباد کرتگاں۔ و منا تنی وقت ورگ واسطہ نہ داتگی۔ و منی جندا بلکیں دو سئے بور وتی بڈ مزوریا و گدا وتی ملک تا ڈگار تا جتا۔ و منی ہما بورانا ہمے پیما یک و دو بور منی انچو ناکام بوتا۔ منی ہما جند ما زر ہم منی خرچ بوتگنت و کامیاب نہ بوتگاں، بلے آواں منا نہ داتا۔ دنیا را گھنٹہ داتا، بند داتا، ہم قبرستان، ہم ڈگارانا درا آپا برتا، یک مزنیں ظالمیں کورے و آنگو بند انت، دیما مننگا، دیم مننگا داتا۔ ہما کورا درا ہم ڈگار برتگنت زمین۔ و ہم قبرستانے کہ ہپت پشت قبرستانے، ہم قبرستان را آپا برتا۔ ہمے کور پدا سرا جہلا دیم پہ دگہ ہلک و میتگاں ہمے پیما ڈلان بران و وران رو۔ و ہما مردمان ہم شاباش انت کہ تنی وقت تا مسئلہ رپورٹ درخواست نہ داتا کہ عوام ہما مجبوری، ہما دست نہ رسگا را و سمجھتا۔ و تنی وقت تا آوانا پہ من گھنٹہ دل بوتا و نہ کہ و مرا بندے داتگش، نہ کہ مرا بورش داتا آپ ورگی واسطہ، ڈگارانی واسطہ، و نہ کہ مرا نوکری داتا منی براسرا۔ یہ 5 سال ہیں کوئی انٹرویو دے گئے، تنی وقت تا نداتگے۔ و آواناں کہ وقتی تا یا آواں ٹیلیفونا چست نہ کناں یا کسے کہ کستر پادے کہ ٹیلیفونا چست بکناں، گڑا ہمے گپا گوشی کہ شریں آوکیں وقتا تئی براس نام گون بیت، تا بے بہر نہ بئے۔ بلے پدا آوانی رندا ہما ٹیلیفون و رابطہ ہم اژ من چہ کٹ بوتگاں۔ و اے کہ شعر ءِ ہما شنگ و تالانی ءَ، آئی جند ءِ ہما نزینک ءَ ہما کہ دیم ءَ مردم چیزے بوتگاں کہ ہما زیارت ءِ سر ءَ منجار گوشئے شیاں، ہما دربار ءِ فقیر گوشئے ہمودا بوتگاں چیزے۔ ہماواں ہمے شعران ہمے جند ءِ بلکہ آوانی کرا سر کرتہ یا نہ کرتہ، پدا گوں ما رابطہ اش کٹ کرتہ کہ بلکیں اے مردم بئیتیں امرا بلکیں چیزے بہر مہ بیت، اما بہر کمتر بہ بی۔ منی نمبرش ہم وتی کرا چہ کٹ کنائینتہ۔ و آوانی جندا وتنی وقتا گوں ما حال حوال نہ کرتہ۔ ضرور آوانا شعر سر بوتہ کہ دنیا ءَ را سر بوتہ۔ و پوریں دنیا ءَ را شعر سر بوتہ، درستیں دنیا ءَ تعریف کرتہ، توصیف کرتہ، منا شاباشی داتہ۔ آوانی نیمگا چہ یک سلامے پہ من اہتہ۔ و ہمے حال حوالے۔ اے دگہ قوماں، دگہ مردماں، دگہ علاقہ مردماں کہ شاعرانی قدر ءَ کناں و ادیبانی قدر ءَ کننت، اما علاقہ پش کپتہ۔ ہمے وجہ چہ کہ شاعر و ادیبانی جہدکارانی قدر ءَ نہ کن، انگت آواناں دل پروش کن، انگت آں وتی ہما و چیزے ہمساہگ بوتگ انت درباری، آواں انگت تعلق رشپیں یک و دو ناصر پدا پما انگت تعلق رشپیں حبر دیم داتا و حبر انگت منی کرا ایر انت۔ و ہمے پیما من انگت دل پروش کرتا، بلے دل بڈی نہ داتا۔ و دگہ جاگہ گندہ کہ وقتی تہ اے شعر ءَ را دگہ مردمے ءَ پہ دگہ علاقہ و مردمے نام ءِ سرا ببوتیں، گڑا آ مردم ءَ ضرور گوں ما و حال حوال کرت، منی ہما دل بڈی ءَ دات۔ اے عرباں، عربانی وقتی تہ اشتر کہ دیما کاینت ریس کننا، ریسا کہ کٹاں، یا ہسپ کہ کاینت ریسا کٹاں، گڑا و شاعر پہ ما پہ ہشت و 10 بند و ہمے شعر پہ تعریف و توصیف ءَ نازینک ءِ واسطہ گوشنت، گڑا ہما شیخ و عرب وش بنت، گڑا آرا لوٹائیننت، عزت و احترام کننت و داد و انعام دینت۔ و اما علاقہ تہا اے چیز نیست۔ ہر جاہ مردم ءَ کہ شعرے گوشت، گڑا بلائیں گناہے کرت، آئی وترا و سمجھا انگہ گیشتر پریشان بیتیں۔ و ہمے پیما، و ما ہمے چیز ءِ بارہ سک چی بوتوں۔ شما بلکہ ہمے چیز ءَ جست کنیں، ما ہمے چیز ءَ وتی گپاں جنگا اوں کہ گپ شمارا سر باں۔ شما چہ پمے گپا تسلی بیں کہ گوں ما آوانی تاوان اے پیما بوتا۔ اللہ شمارا سلامت کن، سلامت باتیں۔